جھالوان عوامی پینل کی جانب سے ایک اہم اجلاس وڈ باڈری میں منعقد ہوا، جس کی صدارت جھالوان عوامی پینل کے سربراہ میر شفیق الرحمان مینگل نے کی، جبکہ اعزازی مہمانوں میں خوزدار وڈ کے سینئر رہنماؤں کے ساتھ ساتھ کثیر تعداد میں ورکر شریک تھے۔ مختلف علاقات تشریف فیصلوں کو سنو۔ اجلاس میں باہمی مشاورت متفقہ طور پر فیصلہ کر کے خوزدار سٹی کے آرگنائزر کمیٹی کو تشکیل دیا گیا، جس میں آرگنائزر میر شہزاد خان غلامانی، ڈپٹی آرگنائزر رئیس محمد صادق مینگل، سیکرٹری ظفر احمد میروانی، انفارمیشن سیکرٹری سعید احمد قلندرانی، جبکہ ثناء اللہ خان غلامانی، جان محمد الفت محمد حسنی، اسرار احمد ساسولی، محمد یونس مردوئی، فضل احمد، محمدزئی رئیس عبدل سمد مینگل اور امان اللہ خان غلامانی آرگنائزر کمیٹی کے ممبر منتخب ہوئے۔ اس موقع پر جان محمد الفت نے نیشنل پارٹی کو خیر آباد کہہ کر جھالوان عوامی پینل کے کارواں میں شامل ہوئے۔ مقررین نے شرکا سے خطاب کرتے ہوئے کہا کہ دا سے تاریخ سے بلوچستان نا اراٹی کئی مد و جزراک پسر ننا تاریخیوں سے بھاس بھلو ورثہ سے ننا سے پہچان سے کہ نن برا ہوئی بلوچ دیرون ننا بنیادن تی ننا اقدا کنتو ننا روایتا کنتو ارا گڑا ننا عزت ارا گڑا نن مون بڑزانگا کاریم پانا ارا گڑاک مون شیفونو کہ رافتی برا ہوئی بلوچ تن کی مایا رستک کے اعلی ترینہ مثال بلوچ تاریخ تی نوری نصیر خان خان بلوچ نائے خان برا ہوئی خان بلوچ نائے اعلی ترینہ مثال ہمیں بندگا تھی نن ہمیں پیغام تین گٹھو کہ اللہ ننے سرخورو کرے اور نن اسے پینل نا باوجود اسے پارٹی سے نا شکل اختیار کر گٹھو کیسا اسمبلی تھی نے کیا ایک تو عوام نا بنیادی مسائل دیر نا مرے ایک بجلی نا مرے ایک تعلیم نا مرے ایک صحت نا مرے ایک روزگار نا پلا بلا پسماندگی اینو دائلا کا تھی تھی ننا تعلیم نا واجا کنو ننے ہنا خندر آئی جائی کنو خوزدار سٹی کا جو کابین ہے آرگنائزنگ کمیٹی وہ تشکیل دینے کے لیے سب دوستوں کے آپ نے بلایا جمع کیا۔ رپورٹ اتر منگل، آن لائن بلوچستان نیوز، او بی این، وڈ خوزدار۔